سلام سمعتن تخاتلتن موزايك فلتات نلومي نود بعال بيت نموخان زحجزو مخرطات حيزة قريبا لغو سناي مكتتال قداماي نبعالت بيتكا دس زبلا كل نجرات بتقداسنت مرآيو إذا مالت أبتنساء تدليو اتبهقون اتحاسبون زبالة دليتات كتمال مفتان مالتيو إذي برقص قليل سرح أيكونن جن بستغالة كامتن مفتانو كالاي هزان مزهل وكا معر بعالت بيتكا نتهزان مكنخان نابنت اتهزان اب زخونه بوتا كيدقسن اب حدغኛ بوتا كم الكتريكن تبارعن زلوا اكبابي كيصاوت معر بعالت بيتكا نتهزان مكتتالون محلاون بحفشا اب ملاين مكنخانن قلعه كم مجمريا كساب عبيتو بزدليو حجزات ام انغاد موسى سالساي كنعنا مزوتارن يقريتا محتات من الممادن ازي اتزقللن زخبدنيو ارحيق كامس التحسب يقلل امرو خامس تتصببجن يخبد مرعا وي حدار لكع كم ماراثون غويا اغريو ابزو غيازي استفالالو سمعيتات كغاطمونا كدنيو دخام معنقاف معوات جيجا مستفصم اتزبلصه اغيد كان قنيعخان يقريتا محتاتيو اتا يقريتا تبل قال نتنويح كركر تبتكو رابعي نبعلت بيتكا مسخا اب حدار مغعزا امسغنا ጉዕዞ ሓዳር ኣብ ልሙጽን ሓርፋፍን ጎደና ተሰንየካ ሰብ ምርካብካ ከተመስግና ይግባእ እዚ ብግዚኡ ምምስጋንን ንበዓልቲ ቤትካ ኣብ እዋኑ የቀነለይ ምባል ነቲ ኣብ ሞንጎ ክቅልቀል ዝኽእል ናይ ሓዳር ዕንቅፋታት ከቃልሎ ይኽእል ሓምሻይ ዝተጠቀምካሉ ነገራት ብድሕሪኻ ወግኖን ኣጽርዮን እዚ ማለት ሓደ ነገራት ክትጥቀመሎም ምስ ዘድልዩኻ ተጠቂምካ ብተልዓሽ ዘይምድርባዮም ከምቲ ቅድሚ ንስኻ ምጥቃምካ ዝነበሮ ጽሬቱን ጽፈቱን ዓቂብካ ኣቦቱኡ ምምላስ ናትካ ስራሕ እውን ምዃኑ ንኣእምሮኻ ይእምኖ شادشاي نكلتيهم زخون جيزي مفلاي أبو ورحي حنسب انت وحده بحدا نختنافسون حد حسابات كتلاوطو ناب منافسي ويمزارق عبوتا مخاد ازي بعالت بيتكا ويونسخا اب حساباتكم زنبره امو سانا رخبو جيزي كي تقلت تصنح نقرات وي حسابات انتليو نخقلتن نخبرهن عدل يهب شابعي نفسخا مكنخانن صريتكا محلاون صريت عدتعنا بمخانا صريت محلاون علبابساون مس نفسخا زخيد مزخون نبعالت بيتكا صبو سمعيت كهبا يخيليو محازوت بعالت بيتكاون بزعباخا بأدناقوت مس ززاربا ويزاربو نبعالت بيتكا كحبنان كحقوسان عبي تخيلو اللوو
ሻምናይ ካብ ወለድኻን ወለድ በዓልቲ ቤትካን ርሒቕካ ምስፋር ተቐራሪብካ ናብ ዘየድሊ ቅንዕን ባእስን መታን ከየቕንዕ ቦታ ምርሓቕ ተመራፂ ይኸውን እዚ ማለት ወለዲ ክልቴኻ ዝያዳ ንኽናፍቑኹም ይገብር ንስኻትኩም እውን ከምኡ ንዝያዳ ንኽትብህግዎም ዓብ ዕድል ይፈጥር እዚ ድማ ዝምድና ኣብ ምትራር ዓብ ግደ ኣለዎ ታሽዓይ ኣብ እትሕንጾ መደባትን እትወስዶ ውሳኔታትን በዓልቲ ቤትካ ሓሳባን ርእቶኣን ንኽትህብ ዕድል መሃብ ንበይንኻ ዝገበርካዮ መደባትን ዝሓንጸጽካዮም ጉዳያትን ከይተዓወተ ምዝተርፍ ናቱ ኩሉ ግዳይ ባዕልኻ ስለ እትኸውን ግዳይ ጣዕሳን ሕማምን ኮንካ ናብ ዘይተደለየ ኣንፈት ከይተምርሕ ብዝተኻእለካ መጠን ምስ በዓልቲ ቤትካ ካብ ፈለማ ይሂን ምሂን ምባል ዝሓሸን ዝበለጸን ይኸውን ብሓባር ዝወሰንካዮ ጉዳይ ምስቲ ዕወት ድንቂ ምስቲ ፈሽል እውን ደሓን እዩ እቲ ምንታይሲ ስለ ትጸናናዕ ዓስራይ እቲ ምስ በዓልቲ ቤትካ ዝነበረ ህሞት ፍቕሪ ምዕቃቡን ምሕላውን ሕጂ ተመሪዐያን በዓልቲ ሓዳረይን ኮይና እያ ኢልካ ነቲ ናይ ፈለማ እዋን ዝነበረካ ውዑይ ፍቕሪ ዘይምቕታሉ ብኣንጻሩ ከም ዝነበሮን ዘሎን ጌርካ ምዕቃብ ከድልየካ እዩ ዝኸበርኩም ሰማዕትን ተኸታተልትን ናይ ሎሚ ጽሑፍ ኣብዚ ተዛዚሙሎ ኣብ ቀጻሊ ብዛዕባ ንእቲ በዓልቲ ቤት ንኽትኮኒ ዝሕግዙ ነጥብታት ሒዘ ክሳብ ዝቐርብ ሰላም